السلام علیکم، میم زندہ عید مبارک ہو۔ بے حد دل غمگین ہے۔ عید آلی وفات پا ڳئے، اللہ پاک انہاں کوں۔ اچھا۔ بس جنگ ختم ہے۔ ٻانہہ ہی ختم ہے، جنگ ہی ختم ہے۔ ہاں، بس، بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ دوستو، اڄ الحمدللہ، الحمدللہ میرے چہرے تے خوشی ݙیہدے کھڑے ہوسو اڄ، کیونکہ عید الفطر دا ݙینہہ ہے، ماشاءاللہ اڄ خوشیاں دا ݙینہہ ہے۔ دیس دے اور پردیس دے تمام دوستیں کوں، تمام مسلمانیں کوں ڈبہ پیک من جملہ عید مبارک۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اساں ہݨ ڄلدے پئے ہیں سندیلہ شریف دربار تے عید نماز پڑھدے ہیں، کیونکہ اتھاں عید نماز ہوندی ہے 9 وڄے، یعنی کہ اکے چکے جیڑھے وی ہوندے ہن، او سندیلہ شریف دربار تے عید نماز پڑھ گھندے ہن۔ ساݙے نال ساݙے ٻہوں پیارے دوست جناب محمد انیس خان ڈھول صاحب۔ انیس بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک؟ الحمدللہ۔ ڈبہ پیک من جملہ عید مبارک۔ خیر مبارک، تہاکوں عید دے مبارک، روزے دے مبارک۔ خیر مبارک بھائی جان، میں فی الحال عید نماز کائنی پڑھیا، تے عید نماز پڑھدے ہیں۔ ولا ڄل پڑھدو ساݙے نال۔ ادا ݙوجھی دا، ولا ݙوجھی شفٹ لے دو۔ ݙوجھی شفٹ لینو؟ انشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ۔ ٻیا ٹھیک ہو، خوش ہو؟ الحمدللہ۔ اڄ کتنی خوشی ہے؟ اڄ میں بہت خوش ہاں کیونکہ عید دا موقع صاف ظاہر ہے، ایک سمجھ ساکوں انعام دا موقع ملدا۔ جی، جی، بے شک، بے شک۔ جتنا روزہ رکھے نے۔ تمام بھائی کوں عید دا مبارکاں تھی ڳیا، جیڑھے بھرا روزہ رکھے، تراویح پڑھن، سارے کوں من جملہ عید مبارک۔ جیڑھے کائنی رکھیا۔ جیڑھے کائنی رکھیا، انہاں کوں مبارکاں، خیر ہے۔ سارے حقدار ہیں دادا، اڄ خوشی دا ݙینہہ ہے۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ آؤ ڄلدے ہیں، رستے وچ وی دوستیں کوں ملدے ہیں اور اوندے بعد عید نماز پڑھدے ہیں۔ ساری خوبصورت ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ عید مبارک بھائی جان، عید مبارک۔ خیر مبارک، زندگی دی خیر ہووے، خیر مبارک۔ ہائے، تہاکوں من جملہ عید مبارک باد۔ اے سئیں عمیر ڈھول صاحب ہن، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ اݙے ݙیکھ یار، پردیسیں کوں اور دیس دے تمام دوستیں کوں کیا آکھسو؟ عید مبارک، روزے دا وی مبارک۔ ہاں، تراویح پڑھیا اس نے؟ میکوں نہیں لڳدا۔ پردیسی۔ کم گزران دے تھکے پئے ہوندے۔ ہاں، بالکل، بالکل۔ اے والا توں اپلوڈ کر۔ اے سئیں انیس ڈھول صاحب ہن۔ بھائی جان، تساں ملک ہیوے پئے؟ نہ، اساں ملک۔ کائنا؟ نہ، نہ، بالکل کائنا۔ صحیح ہے، صحیح۔ جی دوستو، پچھلے سال عید آلے ݙینہہ اساں چاچو کریم بخش ریڈ صاحب دی ویڈیو بݨایا ہاسے۔ ماشاءاللہ ٻہوں خوش تھئے ٻیٹھے ہن عید آلے ݙینہہ۔ اللہ پاک انہیں درجات بلند فرماوے، اڄ او وفات پا ڳئے تے بے حد دل غمگین ہے۔ عید آلے ݙینہہ وفات پا ڳئے، اللہ پاک انہیں کوں بخشے۔ تے اندر اچ بے حد ارمان ہے۔ تساں اے ویڈیو ݙیکھسو، ویڈیو جیڑھی میں اپلوڈ کریندا پیاں نا، اے تساں ویڈیو ݙیکھسو پچھلے سال کیویں کھلدے ہسدے ٻیٹھے ہن۔ چاچا جی، عید مبارک۔ ٹھیک ہو؟ طبیعت؟ عید مبارک۔ یا پکڑے ہیں تو؟ ہاں۔ کوئی حال طبیعت دا؟ طبیعت سیٹ کائنی تھی جا؟ کائنا۔ اچھا۔ بس، جنگ ختم ہے۔ ٻانہہ ہی ختم ہے، جنگ ہی ختم ہے۔ ہاں، بس، بس۔ اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ یہ کیا مسئلہ تھیا پہلے؟ فالج ہے، فالج۔ فالج، فالج۔ ہاں۔ ایں سال کائنی، اللہ پاک بخشے، انہیں دے حق دعا کریسو چاچو کریم بخش۔ گوشت کیویں لئی پئے بھائی جان؟ 1000 روپے۔ 1000 روپے، ماشاءاللہ۔ ملیر، کیا حال ہے ملیر؟ ملیر طارق، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ویری خیر۔ اچھا جی۔ اے سئیں اساں ڄلدے پئے ہیں دربار شریف تے، آستانہ عالیہ شاہ جمالیہ آف سندیلہ شریف دربار۔ تساں ݙیہدے پئے ہوسو۔ ڄلدے ہیں، عید نماز پڑھدے ہیں، ڄلدے ہیں، عید نماز پڑھدے ہیں، ٹھیک ہے نا۔ میرے ہمسائے کھڑے تھئے، یکے میں وچ پئے تھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح، صحیح۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ عبدالغفار صاحب۔ تابعدار۔ ٹھیک ہو سر؟ الحمدللہ۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ عید نماز بعد ملدوں۔ جی سر۔ پڑھ گھنو۔ جی سر۔ ایویں نا آصف بھائی، عید نماز بعد ملدوں۔ ٹھیک ہے۔ حالی میں ہتھ ہلا چھوڑو۔ ہتھ ہلا چھوڑو یار۔ یار، ایویں ہتھ ہلا چھوڑو، یکے چھوٹے وݙے۔ بھلا اے تساں، تہاݙی یادگار ہے۔ میرے ہمسائے ہن میں، ہیں؟ ہاں، بھرنے پئے۔ خیر ہو طارق، توں ہی ٻیٹھیں؟ اتھاں کیا کراں ٻیٹھیں؟ نماز پڑھاں، عید نماز۔ عید نماز؟ جی ہیں، جی ہیں، نویں کپڑے۔ انہیں کوں بارہ دا، انہیں کوں بارہ۔ خوشی میں؟ جی، الحمدللہ۔ آپ چلا چھوڑو، خیر ہووے۔ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ عید نماز کتنی بجے؟ 9 بجے۔ 9 بجے؟ ہک پڑھی کھڑوں، ݙوجھی رہتا۔ تساں پڑھی کھڑے ہوسو، اے کائنا پڑھی کھڑا ہوسی۔ تے ونگار ݙیوݨ اے ودے میں نا۔ نماز نہ۔ نماز نہ عید دے بعد ہے؟ ہاں۔ اچھا۔ خدا کی کچہری میں چلا جاؤں۔ مولا علی جانتے تھے، عنقریب سرکار کے قدمین شریفین میں داخل ہو۔ حضرت سیدنا بلال کو دیکھ کے وفات کا وقت قریب آیا، آپ مسکرا رہے تھے۔ آپ کی گھر والی نے کہا، اے بلال، ہم سب غم زدہ ہیں، پریشان ہیں، اور آپ کے چہرے پر مسکراہٹ ہے۔ تو عاشق باوفا نے کیا جواب دیا؟ آپ نے فرمایا، عنقریب بلال اپنے محبوب کے قدموں میں داخل ہو جائے۔ جا نماز ݙکھا لا یار۔ یار جا نماز ݙکھا لا۔ جا نماز ݙکھا لا۔ میں آپ پڑھساں ایندے تے۔ اے سی میرا ملیر ہے۔ اے درزی صاحب ہے، ولا ٹک ٹاک سٹار ہے۔ کیا ناں ہے I D دا؟ ݙس ݙے، ݙس ݙے ملیر۔ اہی سانول، اہی سانول۔ احتشام گازر صاحب۔ احتشام بگا تھیا پئیں، کیا ہے یار؟ ساکوں کریم دا ناں تے ݙس۔ اچھا سئیں، انہیں دی اپݨی دکان ہے، ماݨ آمداݨی۔ ایویں نا، دکان دا ناں کیا ہے؟ مانو لشاری جنرل سٹور۔ تیری خیر ہووے۔ خالد خان، اے سئیں رات تے اعتکاف ٻیٹھے ہن، تے انہیں کوں اٹھا لیسے۔ تے فی الحال اعتکاف مبارک، ایڈوانس عید مبارک با۔ السلام علیکم۔ السلام علیکم حافظ صاحب، کیا حال ہے حافظ صاحب؟ طبیعت سب ٹھیک ہے؟ ٹوپیاں کیویں لئی پئے وے؟ اچھا، ادھار تے ݙیندے رہندے ہو کائنا؟ اچھا، اے سندھی ٹوپیاں ہن، کیڑھے ہن؟ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ٹوپی کتنے دی ہے؟ یا۔ ہائے، ماشاءاللہ، محبتاں۔ ایویں ہتھ ہلا چھوڑو۔ دوستو، اے نماز جنازہ آ ڳئے چاچو کریم بخش ریڈ صاحب دا، اللہ تعالیٰ انہیں دے درجات بلند فرماوے، انہیں دے حق اچ لازم دعا کریسو۔ پہلے عید نماز تھیسی، اوندے بعد نماز جنازہ تھیسی۔ شاہد بھائی اٹھو، عید نماز نہیں پڑھدے؟ عید نماز پڑھی میں۔ پڑھی میں؟ اچھا، چلو۔ اے ہن سئیں ساݙے فخر، ساݙی جان، حضرت خواجہ انوار یاسین شاہ جمالی سرکار، ساݙے ٻہوں پیارے دوست وی ہن، ساݙے مرشد وی ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، انہاں کوں عید نماز مل ڳئی سے تے مزید ٻنہیں دوستیں کوں عید نماز ملدے ہیں۔ صحیح ہے۔ کیمرہ آن کر رہا ہے۔ اڄ الحمدللہ عید ہے، تاں کتنی خوشی ہے؟ الحمدللہ سئیں، ٻہوں وݙی خوشی ہے۔ خوشی دے نال تھوڑا جیہا غم وی ہے۔ غم وی۔ ساݙے دوست اختیار دے والد صاحب فوت تھی ڳئے۔ بالکل۔ اللہ انہاں دی بخشش فرماوے۔ آمین، آمین۔ پچھلی عید تے میں ویڈیو بݨایا ہم چاچے کریم بخش ہوݨی، تے کھلدے ہسدے ٻیٹھے ہن، لیکن ساری ڳالھ نصیب دی۔ ݙیکھو، ایں عید تے سارے کٹھے کائنی۔ اللہ پاک دے اپݨے فیصلے۔ جی ہاں، بے شک۔ اللہ پاک بخشش فرماوے۔ آمین۔ ماموں جان ہوݨی کوں کل پرسوں والی ویڈیو تساں ݙٹھا ہوسو۔ اللہ پاک نے سلامت رکھے۔ ٻہوں قابل احترام ہن ساݙے خاطر نہ، پورے وسیب خاطر ماؤں جان۔ اللہ پاک سلامت رکھے۔ حافظ غلام حیدر سمیلا صاحب۔ عید مبارک۔ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ درے تھی وہ، تہاݙی وݙی عمر ہووے، اللہ کرے۔ خیر ہووے، سلامت۔ تہاݙی وݙی ہے۔ ݙیکھ گھنو، اڄ خوشی دا ݙینہہ ہے تے چاچا کریم بخش اللہ پاک کوں پیارا تھی ڳئے۔ ہاں یار، اوندا نا قسمت والا جوان ہے یار، وہی قسمت والا جوان ہے یار۔ بالکل، کتھائیں ݙیکھو خوشیاں منیاں پیا ہوسن، کتھائیں غمیاں۔ اے نظام قدرت ہے سئیں، میݙے اللہ کریم دی قدرت ہے سئیں، اوندا نظام ہے اپݨا چلائی ٻیٹھے۔ جی بالکل، اللہ پاک کرم کرے۔ درے تھی وہ، وݙی حیاتی تہاݙی۔ عید روزہ مبارک، خیر مبارک، عید روزہ خیر مبارک، خیر مبارک۔ تراویح مبارکباد۔ اعتکاف میں ٻیٹھے ہوئے؟ جی جی، اعتکاف میں ٻیٹھے۔ مجھے مبارکباد۔ تہاکوں وی ٻہوں سارے مبارکاں۔ خیر مبارک، السلام علیکم۔ دوستو، الحمدللہ عید نماز پڑھ گھدی سے، ہݨ پڑھدے پئے نماز جنازہ چاچو کریم بخش ریڈ صاحب دا۔ بس جتنا تھی سڳے انہیں دے حق وچ لازم دعا کریسو، اللہ پاک انہیں دے درجات بلند فرماوے۔ من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. ماموں جان، ماموں جان۔ مٹھا ماموں۔ عید مبارک۔ میں جملہ عید مبارک۔ خیر مبارک۔ میں جملہ عید مبارک۔ تیکوں عید مبارک۔ چاہ پلاؤ۔ پورا مہینہ چاول وچیندی، اڄ تے چاول نہ وچے، عید مبارک۔ پکا حرامی ہے، پکا حرامی ہے، ہلالی توں ہے۔ عید مبارک، روزے دیاں مبارکاں، تراویح دیاں۔ خیر مبارک۔ صحیح ڳالھ ہے، بٹ بلا۔ السلام علیکم، رانا صاحب۔ عید مبارک، روزے مبارکاں۔ خیر مبارک۔ ونڄ، ونڄ، ونڄ۔ میں جملہ عید مبارک۔ ونڄ۔ وعلیکم السلام۔ عید مبارک۔ میں جملہ عید مبارک۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ خوش رہو، میں ہتھ ہلا چھوڑو۔ اڄ خوشی ہے؟ الحمدللہ۔ دوستو، ہم رانا نوید اختر سے کچھ اردو میں سوال پوچھتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، آپ کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ الحمدللہ، میں ٹھیک ہوں۔ آج کیونکہ عید کا دن ہے، تو آج کیا محسوس کر رہے ہیں؟ جی غفار بھائی، آج تو عید کا دن ہے، لیکن الحمدللہ میں بالکل ہی اچھا محسوس کر رہا ہوں۔ غمگین ہوں۔ غمگین نہیں ہوں یار۔ کٹا وے، کٹا، کٹا۔ آنے دو، آنے دو بھائی جان۔ جی۔ جی، جی، بتائیں، کیا کہہ رہے ہیں؟ یار، غمگین اس وجہ سے ہوں کیونکہ فلسطین بھائی ہمارے ظلم و ستم ڈھا رہا ہے، ہم اسی وجہ سے ان کو بھی یاد کرنا چاہیے۔ فلسطین پہ بہت ظلم ہو رہا ہے، ظلم ہو رہا ہے۔ اس چیز کی ہم بھرپور مذمت کرتے ہیں۔ اسرائیل کی چیزیں مت خریدو، بوتلیں ہوں یا کوئی چیز ہو، اسرائیل کا بائیکاٹ، اسرائیل کا بائیکاٹ۔ بائیکاٹ۔ خیر مبارک، آپ کو عید مبارک۔ چاچا عید مبارک۔ میں جملہ عید مبارک۔ خیر مبارک، سلامت رہو۔ ایݙے ݙیکھو ہک دفعہ کیمرے دے وچ ہے، تہاݙی خیر ہووے۔ چاچے کوں عید مل ڳئی۔ السلام علیکم، عید مبارک۔ تہاکوں عید مبارک سئیں۔ خیر مبارک۔ میں جملہ عید مبارک۔ خیر مبارک۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رہو سئیں۔ سارے دوستاں کوں عید مبارک۔ عید مبارک سئیں۔ خیر مبارک سئیں۔ ملک صاحب، تہاکوں عید مبارک۔ خیر مبارک۔ ریکارڈنگ تھیندی پئی ہے۔ بالکل، کتھوں دے وے تساں؟ اچھا، لڳ ڄاݨدے وے؟ یوٹیوب چینل ݙیہدے رہندے وے؟ واہ واہ۔ اے سئیں سارے سبسکرائبر ہن۔ کتھوں دے وے؟ ٹبہ سلطان، ضلع وہاڑی۔ ضلع وہاڑی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کمال محبت، اللہ پاک سلامت رکھے، سائیں دے تابعدار۔ کوئی ٹینشن تے کائنی سنیلا شریف ہے؟ مہربانی۔ سنیلا شریف دے لوگ کیویں لڳدن تہاکوں؟ ٹھیک ہے، بہترین۔ اچھا، اچھے لوگ۔ مہمان نواز ہن؟ ہاں جی، اچھے لوگ۔ کوئی ٹینشن ہووے ساکوں ݙسائے، تابعدار۔ وہاڑی دے وچ؟ شجاع آباد، ضلع ملتان۔ شجاع آباد دے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھوں دے لوگ چنڳے ہن؟ ہاں، ماشاءاللہ، چنڳے ہن۔ اچھے لوگ ہن، اخلاقی ہن۔ صحیح۔ عزت کرݨ والے ہن۔ صحیح ہے۔ کوئی ٹینشن ہے تاں ݙسو، اساں مہربانی، مہربانی، اللہ پاک خوش رکھے۔ زندگی دی خیر، تمام محبت۔ بہت۔ یا ایݙو چاہ جلدی ہے، نال ہو۔ جی۔ بس ہتھ ہلا سڳدے کیمرے دے وچ۔ اچھا، تساں۔ اوکے۔